ڏوڪري ۾ سنڌ جي ناليواري فنڪار ممتاز مولائي چانڊيو جي حمايت ۾ پرستارن پاران احتجاجي مظاهرو. سنڌ جي ناليواري فنڪار خلاف سوشل ميڊيا تي پروپيگنڊا ڪندڙن خلاف قانوني ڪارروائي ڪئي وڃي، پرستار حاڪم ٻرڙو پاران مطالبو. سنڌ جي ناليواري فنڪار مولائي ممتاز چانڊيو جي خلاف سوشل ميڊيا تي پروپيگنڊا ڪندڙن خلاف ڏوڪري جي پرستار حاڪم ٻرڙو، محبوب شيخ، رياض گاڏهي، مسرور جتوئي ۽ ٻين پاران پلي ڪارڊ هٿن ۾ کڻي احتجاجي مظاهرو ڪيو ۽ بليڪ ميل ڪندڙ ٽولو خلاف قانوني ڪارروائي ڪرڻ جو پڻ مطالبو ڪيو ۽ سوشل ميڊيا تي فنڪار خلاف ڪوڙا الزام هڻڻ وارن جي خلاف نعريبازي ڪندي انصاف جي گهر ڪئي. Report, Bilawal Junejo, Sindh social news, Dokri.